لا تنسوا الضغط على زر صابوني لدعم قناتنا على اليوتيوب تبادل المعلومات التقنية. ولا تنسوا كذلك تفعيل الجرس لتتوصلوا بكل جديد. ولا تنسونا من صالح دعائكم. وإن أعجبكم هذا الشرح لا تنسوا بالضغط على زر جيم. وشكرا للجميع ودمتم بخير حال. والآن نترككم مع هذا الشرح لجوجل تراديكسيون. دمتم في رعاية الله وحفظه. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إخواني وأخواتي أينما كنتم أرجو أن تكونوا بخير، وحيثما وجدتم أرجو أن تناموا بكل خير. أصدقائي الكرام، كما وعدتكم هذا الشرح إن شاء الله سنرى فيه كيفية التعامل مع تطبيق الترجمة، وهو التطبيق المعروف جوجل تراديكسيون، نزولا عند إخواني وإخوتي العرب والمشارقة كذلك والمغاربة، راجيا من الله تعالى أن يوفقني لأن أوصل لكم الفكرة وأن أعطيكم نبذة عن هذا التطبيق بإذن الله تعالى. دون إطالة وبدون مقدمات ننتقل إلى تحميل تطبيق جوجل تراديكسيون. إذن نذهب مباشرة إلى بلاي ستور. ندخل إلى بلاي ستور. نحن الآن نتعامل مع مسجل الشاشة. يصعب علي الدخول إلى بلاي ستور، لا أدري لماذا، ولكنني سأدخل على أي حال. سننتظر قليلا. ادخل. مسجل ملفات جيف dans la liste 6 éléments. أداة إنشاء مباشرة. عفوا. بلاي ستور. غريب، لا يريد أن يدخل إلى بلاي ستور. ها هو قد دخل إلى بلاي ستور، عفوا على تأخير. الآن بعدما دخلنا إلى جوجل بلاي ستور إلى المتجر سنبحث عن جوجل تراديكسيون. جوجل تراديكسيون سنضغط عليه. هو هذا. سنضغط على انستالي وسننتظر إلى أن يثبت هذا التطبيق. فهذا التطبيق دوره يقوم بترجمة الكتابة، ثم يقوم بترجمة الكلام عن طريق الصوت، وكذلك يقوم بتصوير مستند معين، ورقة أو ما تريده. لكن عند تصوير أو قراءة صورة أو مسح ضوئي للصورة لا يدعم اللغة العربية. بالنسبة إلى الخاصيات يعني الميزات الأخريات يعني يدعم فيهم اللغة العربية، إلا هذه الميزة وميزة مسح الضوء. مثلا عندما تريد أن تقرأ صورة أو مستند معين لم تجد اللغة العربية، وهذه المشكلة توجد فقط في الأندرويد. أما في الآيفون فهو متوافق معهم بشكل ممتاز. إذن لقد ثبت على ما أعتقد تطبيقنا أنا وهو جوجل تراديكسيون. سنسحب. أوفغير. سنرى ضغطنا على أوفغير. فوالا، هذه هي الرسالة التي ستأتيكم. إعدادات جوجل تراديكسيون أو قم بإعدادات شيء من هذا القبيل.
ثم نسحب من اليسار إلى اليمين بحكم أن هاتفي بالفرنسية. إن كان بالعربية من اليمين إلى اليسار. Votre langue principale. Votre langue principale. Liste déroulante français. فوالا أنا عندي اللغة ديال لي برينسيبال هي الفرنسية. Langue de traduction principale. Liste déroulante anglais. فوالا يمكن لي نترجم من الفرنسية للونجلي، كما أنني نقدر نترجم من اللونجلي للفرنسية إلا خليت هاد اللغة هكا بار ديفو. دونك هاد المسائل هادي ما نحتاجش اننا نخربقوا فيهم من دابا، ولكن لو بغينا نقدروا نغيروا. مثلا كليكي انا على هاد Liste déroulante anglais. هاد الانجلي ونضيف العربيه مثلا. Cocher. Traduire hors connexion. Case à cocher. بالنسبه لهاد اللغات اللي زدنا عليهم دابا هما ديال هو كونيكسيون. مثلا ها هما مكوشينهم لينا هنا. الا بغينا بصبعنا وقلبنا على Traduisez ces langues même lorsque vous n'avez pas accès à Internet. 29 mots. فوالا الا بغينا بصبعنا Terminé. ودرنا تيرميني غادي تيليشارجاو لنا هاد لونغ اللي هي الفرنسيه والانجليزيه. الا ما بغيتش انا الانجليزيه تيليشارجي ليا رجع ليها. Cocher. Liste déroulante. Cocher. Anglais. Arabe. ونكوشي العربيه يعني هو كونيكسيون. Configurer Google Traduction. فوالا Votre langue ولا دابا عندي Liste déroulante français. فوالا. Langue de traduction principale. Liste déroulante arabe. الا كليكيت على Traduisez ces terminé. تيرميني غتيليشارجي لي هاد اللغه، وبالتالي انني نقدر نترجم لاي لغه يعني لهاد اللغه يا اما العربيه ولا الفرنسيه بدون انترنت. داكوغ. الا بغيت نضيف لغه اخرى نقدر نضيفها ان شاء الله من الاعدادات نتاع جوجل تراديكسيون. المهم هنا عاطينك الامكانيه ديال الترجمه ديال دو لغات. ما عرفتش واش هو كيترجم يعني اكثر من يعني واش هو ما عرفتش واش هو تقدر تيليشارجي باك لونغ اكثر من جوج لغات ولا لا، ولكن هنا محدد ليا جوج ديال اللغات نختار بيناتهم. انا اختاريت الفرنسيه والعربيه. اذا كليك على تيرميني Menu. خرجت لي الميني ديال جوجل تراديكسيون. Connecté au compte vivemaro@gmail.com. هنا كيكونوا هما مديتيكتي الايميل تاعك. انا عندي الايميل تاعي قالوا لي للمعلومات التقنية. فوالا هذا هو الايميل تاعي. Afficher les comptes. Accueil dans la liste. عطيك اوكي ليكسيك Traduction de SMS. تراديكسيون دي اس ام اس Traduction hors connexion. تراديكسيون هور كونيكسيون Paramètres. وبارامتر. نشوفوا هاد تراديكسيون اس ام اس نكليكيو عليها نشوف شنو فيها. Refuser. Bouton. Autoriser. عاطينك هنا شنو عاطين. Autoriser l'application traduction à envoyer et consulter des SMS. فوالا Autoriser. نديرو اوتوريزي. Autoriser. في الحقيقه ما عرفتش علاش ما كيبغيش يكليكي. هاد الاوديكس كدير لي مشكل كبير. تسمحوا لي غادي نمشي نحيد هاد الاوديكس. Paramètres. نتمنى ما نطولش عليكم وكنعتذر بزاف غير باش Application. Application. Accessibilité. Mode d'emploi. Accessibilité. غير باش يكون الشرح واضح بما انني بديت واش نعاود Accessibilité. يمكن نحيدو Répondre et mettre. Toolbar. Sélection. Odex. Vous هيا Paramètres. Activer. OK. فوالا انا حيدتها. دابا نرجعو لجوجل تراديكسيون ديالنا. Paramètres. Application récente. Traduction. Google Play. Paramètres. Traduction. فوالا ندخلو لجوجل تراديكسيون ديالنا. قلنا درنا Autoriser l'application traduction à envoyer et consulter des SMS. Refuser. Autoriser. نديرو اوتوريزي. ملي حيدنا الاوديكس عطانا وي. دابا عطانا درنا اوتوريزي. Dans la liste, 3 dans la éléments. liste 3 éléments. عطينا هنا 3 éléments نشوفهم. Attente de Wi-Fi, 2 fichiers de traduction hors connexion. هادي ما فهمتهاش. Nous vont appuyer pour traduire. Google Traduction fonctionne désormais dans toutes les applications. Visite guidée. اذا حنا باش نكوبيو اي حاجه ولا نكتبوها خصنا ضروري ناكتيفيو هاد. Nous vont appuyer pour traduire. Google Traduction fonctionne désormais dans toutes les applications. Visite guidée. Ouvrir le panneau de نكليكيو عليها. Il suffit de copier le texte pour obtenir une traduction instantanée. Appuyez pour traduire. Activer. Bouton. En savoir plus. Active. Dans la liste.
اذا حنا اكتيفيناها. Ouvrir le panneau logo Google. من بعد ما En attente de Wi-Fi. نشوفوا هاد اون ابطون دو ويفي كتاني. Revenir en haut de traduction hors connexion. Les fichiers de traduction seront téléchargés lorsque vous serez connecté à un réseau Wi-Fi. فوالا هاد لي فيشي هو كونيكسيون ما عطاوناش الحق اننا نتحكموا فيهم ونتيليشارجيهم ونانستاليهم في التليفون ديالنا. قالوا لنا ودي خاصكم تانستاليهم بالويفي. علاش ما عرفتش. Télécharger. عطينا هنا Langue téléchargée dans la langue anglais. Arabe. Supprimer le fichier de traduction. Supprimer le fichier français en attente. Supprimer le fichier de toutes les langues disponibles. Toutes afrikaans. لا Supprimer le fichier هما français en attente de Wi-Fi. كليكيو عليها نشوفوا. Annuler le téléchargement du pack. Non. Bouton. Oui. Bouton. ما عندناش كنديروا لها. المهم تيليشارجيهم خاصو الويفي باش تيليشارجي دوك دو لونغ باش انك تبقى تستعملهم بلا ما تحتاج ان يكون عندك الكونيكسيون ودير تراديكسيون لشي بوبليكاسيون عندك ولا شي حاجه. يكفي انك تستعمل غير دوك دو لونغ اللي انت تيليشارجيتي هو كونيكسيون. هذه عرفناها. اذا باش تيليشارجيهم كيخصك الويفي. Revenir en haut de traduction. Les fichiers de télécharger. Les fichiers de traduction seront téléchargés lorsque vous serez connecté à un réseau Wi-Fi. فوالا Vous pouvez télécharger. الا كليكينا على تيليشارجي ما يتيليشارجاوش. خاصنا Revenir en traduction hors connexion. Langue téléchargée. Anglais. Langue anglais. Arabe. Supprimer le fichier de français. Début du téléchargement. Français 6,94 mots. 20. نشوفوا. Français 6. Français. Installation. فوالا. اذا نتوما واخا كيقول لكم هذيك ويفي كتبان ليا بصبعكم حتى كتلقاو تيليشارجي. هما اللغات تيليشارجاو بنجاح الحمد لله. نتمنى ان شاء الله ما نكونش وصلت الفكره غلطه وعذرا على هذا التناقض لانني اول مره غندير عليه شرح ما عنديش عليه شي يعني درايه. فقط انا كنستعملو الترجمه وما كنتابعش اللغات اللي هما كونيكسيون كنترجمو بالكونيكسيون. Supprimer le fichier de traduction français. اذا Supprimer le fichier. Toutes les langues disponibles. Français. فرونسي هي تانستالات Supprimer le fichier arabe. وعرب حتى هي تانستالات. Anglais. Langue téléchargée. يعني الا بغيت نتيليشارجي اونغلي خصني ندير Traduction لونغ hors connexion. اكسبريس. Hors de la liste. فوالا نخرجوا من هاد اس ام اس. Traduction. Ouvrir le panneau de navigation. Logo Google. نشوف اش كاين هنا. تراديكسيون Langue source. Français. لونغ سورس فرونسي. Intervertir les langues. Langue cible. Appuyez pour saisir فوالا du texte. مثلا انا كنت في الواتساب كوبيت شي ستاتي غادي نجي لهادي Appuyez pour saisir du texte. نكليكي عليها وتخرج لي الكلافي ونكوبي اللي بغيت. Y. مثلا هو عطيني هنا نكتب نكوبي اللي بغيت ونباليي ونلقى انيلي ونباليي حداها Traduction. وغيقرا لي داكشي الترجمه ديالي اللي مترجم. هادشي غنديرو عليه تجربه. اذا Modifie. Mode de هادشي اللي كاين. Mode de saisissez du texte. Français. Zone. نخرجوا من هذا الكلافي باش نوريكم واحد Écriture. Voix. Apparaît. Appuyez pour langue cible. Arabe. مثلا انا بغيت نترجم عندي واحد البيبليكاسيون بالفرنسيه وبغيت نترجمو للعربيه. مثلا عندي انا بيبليكاسيون ما تيهمش Intervertir les langues. Langue source. Français. ما تيهمش اللونغ سوس شنو تكون. ولكن مثلا انا عندي واحد البيبليكاسيون بالعربي بالفرنسيه مثلا والله اعلم ما متاكدش. مثلا عندي واحد البيبليكاسيون مثلا بالفرنسيه وانا باغي نترجمو للعربيه. يكفي انني نحدد Langue cible. Arabe. لونغ سيبل ندير فيها مثلا العربيه. بغيت نترجمو من الفرنسي لونغلي غنمشي لونغ سيبل وندير فيها اونغلي Langue source. ولونغ سورس تكون عندي فيها فرنسي. كان عندي ستاتي بالانجلي غنخلي هاد لونغ Traduction. سورس ما نقيسهاش نمشي للونغ سيب Cible. Arabe. لونغ سيب الأغاب وندير فيها العربيه. الا كانت فيها لونغلي ندير فيها العربيه ونجي لهنا Pour saisir du texte. ابيي بور سيزير دي تكست ونكولي النص ديالي اللي مراد انني نترجمو نكوليه هنا وغادي نجي على هادي وغنلقى انيلي عفوا غنلقى انيلي وحداها نعاود نبالي من اليسار اليمين نلقى البيبليكاسيون ديالي مترجمه.
هذه من جهة. فوالا هذه عرفنا كيفاش نترجمو، Traduction. وهادشي غنديروه تطبيق ان شاء الله. Saisie. Traduction arabe. Clavier. عفوا. Traduction. Ouvrir logo Google. Langue cible. Appuyer appareil photo. Appuyer langue cible arabe. Intervertir les langues. انترفيرتيغ لي لونغ. شكتعني مثلا انا عندي ستاتي بالفرنسيه وعندي اللونغ سيبل Langue cible. هي اللي بالعربيه، وانا بغيت نترجم من العربيه للفرنسيه ماشي من الفرنسيه للعربيه. مثلا عندي لونغ سورس فرنسيه ولونغ سيبل عربيه، انا بغيت نرد لونغ سورس هي العربيه ولونغ سيبل فرنسيه. اذا غنكليكي على هذه Intervertir les langues. Bouton. انترفيرتيغ لي لونغ. الا كليكيت عليها غتولي عندي لونغ Langue cible. Français. لونغ سيبل فرونسي Intervertir les langues. Langue source arabe. لونغ سورس اغاب. فوالا بغيت نقلبهم، انا بغيت نرد لونغ سورس هي فرنسي ولونغ سيبل هي عرب. Intervertir les langues. Bouton. نكليكي عليها ها هي ولات عندي. Langue cible arabe. فوالا ولات عندي. Langue source français. فوالا نعاود Intervertir les نكليكي ولات عندي لونغ سيبل. langue cible français. فوالا Langue source arabe. هنا كنلعب بجوج لغات. الا بغيت نترجم شي لغه اخرى كندخل لوحده فيهم، يا اما هاد لونغ سيبل نترجم من اللونجلي للفرنسي ولا من الفرنسي للونجلي. المهم كنلعب انا بهاد جوج لغات، وفي هاد جوج لغات كنقدر نتحكم في اللغات الاخرين اللي عندي، نحدد اللغه اللي بغيت. مثلا نقدر نحدد اللغه اللي بغيت من لونغ سيبل، ولا نقدر نحدد اللغه اللي بغيت من لونغ سورس. يعني لونغ سورس هي اللغه اللي غنترجمو منها، Langue cible français. ولونغ سيبل هي اللي غنترجمو ليها. سيبل سي بوسيبل. داكوغ. Appuyez pour saisir du texte. Appareil photo. اباغي فوتو هي اللي كتعطينا نشوفوها. Voix. Bouton. Appareil photo. Appuyez pour appareil photo. فوالا هنا قال لينا ما يمكنش لك تكليكي على اباغي فوتو. علاش؟ Appuie langue cible français. لونغ سورس Bouton. يعني ما يمكنش لك تترجم هذيك الصوره، ما يمكنش لك تقرا هذيك الصوره على حقاش انت في لونغ سورس اجوتي سميتها اجوتي العربيه. وهاد الخاصيه ديال Appareil photo. اباراي فوتو وكذا ما مقدمش اللغه العربيه كيف ما سبق لينا قلنا. Cible français. Intervertir les langues. اذا نقلبوهم ونشوفوا شنو غيعطينا. Appuyez pour langue cible arabe. لونغ سيبل اغاب. فوالا Appareil photo. نكليكي على اباراي فوتو. Autorisez l'application Voilà. traduction à prendre des photos et enregistrer des vidéos. ها هو دخل. Refuser. Bouton. نديرو اوتوريزي ونفاليو بصبعنا نشوفو شنو كاين. Appareil photo. عاطينا هنا التصويره. الا بغينا نصورو شي ورقه باش نقراوها نسكانيوها نصوروها ونقراوها باللغه اللي بغينا. ما عرفتش ما كنظنش واش كيدعم اللغه العربيه في هذه الخاصيه. Français. Intervertir les langues arabes. فوالا فرونسي انترفيستي لي لونغ عرب. Annuler. Bouton. Aligner le texte. افي لي تكست. Activer. Désactiver traduction instantanée. Bouton. قالك اكتيفي ديزاكتيفي تراديكسيون انستانتاني. احنا كليكينا عليها. Aligner. Activer. Désactiver traduction instantanée. Bouton. Flash de l'appareil photo. هنا فلاش ديال اباغي فوتو الى اكتيفيتيه تقدر تسكاني هذيك الورقه على احسن ما يرام. Flash de l'appareil photo. هنا كاكتيفيت الفلاش. Charger à partir de la galerie. قالك هنا الا بغيتي تاخد شي تصويره من الكالغي ولا تاخد شي تصويره من سميتو. المهم حنا نمشي ندخلو للكالغي نشوفو واش عندنا شي تصويره. Autoriser l'application traduction à accéder à des photos. Refuser. Autoriser. نكليكيو على اوتوريزي ونشوفو واش عندنا. du répertoire Racine. افيشي لي ريبيرتوار راسين. 20 171. هيا عندي واحد التصويره هنا. 20 171. كليكي مثلا على هاد التصويره نشوف شنو غيوقع. Améliorer la trad. Via photo. Améliorer la trad. Via photo. Les photos prises via cette appli seront envoyées à Google pour la reconnaissance de texte. Cochez. Aidez-nous à améliorer le service. Vous pouvez également modifier. Annuler. OK. نديرو اوكي ونشوفو شنو غيوقع. Appareil photo. Français. Intervertir les langues. Annuler. Bouton. Sélectionner le texte avec le doigt. Tout sélectionner. نديرو تو سيليكسيوني نشوف شنو غادي يوقع. Annuler la. Tout sélectionner. ما عرفتش Appareil photo.
مبغاش يصور ليا. Tout sélectionné. Annuler la saisie. Astérisque 4G poisson 62%. 16h08. Event setting play focus. Non intrafocus non interactive event sound long. Précéd event play long. Press sous scroll event play scroll. Sous gesture begin event. Play gesture bejason play gesture and sous select event play select. Sous Windows tête change d'event. Play Windows tête ch sound chargé plus que j'ai d'event play chargé plus que sound chargé plus que j'ai d'event play chargé plus que sound screen. On event play screen en sous screen of event play screen of sous zone de modification. فوالا اذا قرا لنا الصوره بنجاح. مع الاسف ما كدعش بهذه الخاصيه اللغه العربيه، ولكن هذا البيبليكاسيون اللي قراها لنا هو نقدروا نديروا لها كوبي، نضغطوا بدبل كليك على الكلافي ونطلعوا الفوق وغنلقاو نكوبيو هذا النص ونمشيو نعاودو نتراديكسيونيو بجوجل تراديكسيون نيت في البلاصه فين وريتكم قبيله. نكوبيو داك النص وغيترجموا لنا ونقراوه بالعربيه. احنا تخلصنا من المشكل. Annuler. Français. Intervertir les langues. يعني ما كتاكش غير Annuler. كتاكش غير اللغه. Astérisque 4. Annuler la tout sélectionné. Appareil photo. Français. Intervertir les langues. ما يمكنش لك تبدل اللغه. عطاك هنا غير فرنسيه وشي لغات اخرين يعني الا بغيتي تضيفهم، ولكن ما يمكنش لك تضيف اللغه العربيه. ملي كتضيف اللغه العربيه في اللونغ سورس ما يمكنش لك تدخل لاباري فوتو. دونك Dans la liste de langue français. Ouvrir le panneau. Ajoute langue français. Texte astérisque. فوالا. Event setting play focus. Non intrafocus non interactive event. نشوفوا شي طريقه. Écriture manuscrite. Voix. Appareil photo. Appuyez pour saisir du texte. ما عندناش كيفاش ناخذوا هذا المنشور، ما علينا الا نسخوه من البلاصه اللي قلت لكم ونمشيو لهنا Appuyez pour saisir du texte. ابليي بوغ سيزير دي تكست، نكليكيو عليه ونكوليوه ونلقاو انيلي، وحنا حداه Traduction arabe. غنلقاو حداه مباشره Langue français. المنشور Ouvrir le panneau. Logo Google. تاعنا. اذا Ouvre. Ajoute langue. هذه عرفناها، باقا مساله اخرى ما عرفناهاش هي Message. Contact. Téléphone. عفوا. نمشيو ندخلو جوجل تراديكسيون لانه Écran application. Page 3 sur. Rechercher. Traduction. ندخلو جوجل تراديكسيون نوريكم واحد الخاصيه واحده اخرى. Écriture manuscrite. Bouton. صراحه انا اللي ما عرفتش Voix. ما كتدخلك التراديكسيون وداكشي اللي عندك. فوا هاد فوا ملي كندخلو لها اشنو كتعطينا؟ كتعطينا Autoriser l'application traduction à enregistrer des fichiers audio. فوالا. المعنى ديالها انك خصك تعطيه لوتوريزاسيون باش مثلا ملي ندخل مثلا شي كلمه انت ما عرفتش شنو المعنى ديالها، مثلا صالي ما عرفتيش شنو المعنى ديالها، كتقول ليه صالي هو يترجمها لك. Refuser. كاينه ريفيزي كاينه اوتوريزي. فوالا هو عطانا نهضروا ولكن ما يمكنش ليه يجاوبنا. علاش؟ لانني كنسجل. فوالا Bouton appuyé pour parler. Voilà. Zone de modification. Présentation. Voix. Revenir en haut de la barre. Voix. Présentation. Zone de modification. Bouton appuyé. Langue source. Français. يعني اعطيك هنا بوطون لوغ سورس فرونسي، الا هضرتي معاه اون اغاب كنظن غيترجم لك فرنسيه، ولا هضرتي معاه اون فرونسي غيترجم لك اون اغاب. Bouton appuyé pour parler. Auto. Bouton appuyé pour parler. صالي ما يمكنش ليه يهضر. Auto. علاش؟ حيت Bouton كنسجل. appuyé pour parler. Langue source. Français. Revenir en haut de. هاد لونغ سورس يمكن لك تدخل ثاني وتبدل اللغه بحال التراديكسيون اللي وريتكم حتى هي. تقدر تبدل لونغ سورس، تقدر تبدل لونغ سيبل. هي كتبقى على حسب اللغات اللي انت اختارتي في البرينسيبال في السورت وفي السيبل. هادوك جوج لغات هما اللي كتخدم بهم انت. اما بالاضافات اللغه الاخرى راه كيبقاو لك انت، يمكن لك تختارهم وقت ما بغيتي. ف Bouton langue source. Français. Bouton appuyé pour parler. فوالا. سلام بونجور هاو ار يو. ما يمكنش ليه يهضر. علاش؟ لانني انا كنسجل الشاشه. نتمنى ان شاء الله يكون الشرح واضح، يكون شافي وكافي، وكنعتذر منكم بزاف على الاطاله.
ما هي إلا للإفادة فقط. وكيف ما شفتوا أنا أول مرة كنتعامل مع هذا التطبيق هذا، ما يعني ما توفقتش الا ان نشرحه لكم الا بصعوبه، ومازال ما مقتنعش انني شرحت لكم مزيان. ف لهذا الغرض، الا كان الا كانت شي حاجه ما مفهوماش ولا ما مشروحاش مزيان، يكفي انكم تخليوا لي تعليقكم في الكومنتار. يكفي انكم توجهوني بملاحظاتكم وبانتقاداتكم. فنتمنى ان شاء الله الكل يكون بخير وعلى خير. كان معكم خوكم يونس بروين من مدينة تلاب المغرب. تحياتي للجميع بدون استثناء كبير او صغير. تحياتي، مع السلامة.